سلام زخبركم تخاطرت موزايك بحلي كما يتغنيو وتر قدام زقربلكم ماسن ملكسن تغرينيا كالعي كفال انه لوم قدام حيزلكم قريبه ماسنيا اتو تولد معاشو بعل عد جوماي زترايوم بماسغيروم زنقفون زنقدون حيال بعل قنيم نيروم هذا معلتي اتو تولد معاشو نابيت فرد تخصيصهم مسكدو دانيا ميت قرش قصعوهم كبقع نمأسرتون فردوم شعو اتو تولد معاشو كمز بمبال ما سبلو حوهم من ود حوسانده بلاتا سبهاتو ود ميهريته مسبلكو كسيسوني نبت فرد خيده قربن تبلكو تعاطيقنا صلاي سميده بلن ميت قرش عده اش بلكو بعلي تفريده تاثيره نخارش لخيده مسراقو لقطا مسراقو ططو تفريده انا حوهم من ود سانده بسوني معلت تولده كابز ولد حاسوت زي لمده كام محرس دراري چوغرافي انغيده كماي كم حوهم من كرفس من قيده چوما زقلبي ححاريده بسغار زخيدان كوعديده تقيده نخارشل خيده مسس دابلكو كم يوسس ملاغب چديده حاوخم اندي كعباخم توليده يا حيش زبلكايو زغدده ادغ تمهليلو زب ورده سبدي فرديو ابزي تولده بمبلي لقاتو تفريده اتو برهان بعل عد خبلو اب غزي فدريشن اين غوارارا حتبل وري تغطمي وي كاماسه نبرتوم اين غوارارا نغرارا اين غوارارا مريت كيغورح رأي ومو كنتات زعلم زسنبد زفرح كبتنا تودينا بطميت بريح حزبنا خفيئو زرخ مقارح وانا خزؤو حليفو وارح ازغيون بل نسماينا قالح فطارينا لواهيو رهره بعين محرتو انت بلنا قوليح اسك سمع تمرح بعال سلطان بسلطان كاي تنبالح عالمكم يا كتنبر تغرح نذ صباح تبلو رحرح ندخا قدا ام مقارح صادق سباب زخوينيو اب سماي بيت تسرح وي انا لفلافاي زي لحلح نزي سمع كادو رسخات برح اتابعت كواز ملس مقالح بغدو متاكبو زسرح زي سرح نوفاراي زرباي سلح حدا كواي اخلنا حدا بليح نا افريقيا حزبو نا املاخ زفرح زامل قس نتوم ماب غزي هايل سلاسي زلعله سلطان زنبروم نغوس هايل سلاسي ناب عد انجليز تسديدوم مسكدو ام مصراق مغزات طاليان مس انجليز بمخان ابسراح سريحوم نغوس هايل سلاسي داغماي ناب زفانوم كم زملسو زنغرلوم عد غيح زعدوم ايرتراو بلاتان جيتان لورس تازاز مسموتو بلاتا تسفاصين درس حوزر اي درس زلقس وملقس كوينا كابتا قدم حجي زقربت تماساساليت ملقس فلي زبلت بمخانا ناباخم نبلالنا ويه اذا قدست ريساخا نسماي سماي كتمصا التات ولا ساعات مستفل تقرصا اكاو علت شواتنا ويصا
كم قلبا ختكيد إنا تبقوطا ألف مكونن كتقبل دنقيطا بفرسن مكينان كتمص تربيصا كندي آدم كون وعيلا ترقيصا ود تأزاز سباو تحويصا ويا إثيوبيا قدم صبب كبلا كعنقصا أبايتو جنبرا آتيخا نفتح تبقوصا منغست فاششتي آتيا زنبرت بعمصا كم مصعانيا غالبتنا النفيصا እሞ ንቕሎኻሲ እምብዛሃፂፃ ኣሚኖኻስ መልሓሰን መርቆፃ ክንደይ ወይ ዘራዝር ክንደይ ዝተመርፃ በእዳወና ውቓ ልባተን ተዳህፃ ይበኽያልካ ኣለዋ ኣዒንተን ነቒፃ አንኳን አዳም ማዓንጣ ተቆሪፃ እዛ ብሳዕሪ ትነብር ቤታ ሃኒፃ ዑፍ በኽያትልካ ተቓፂፃ ኣብ እምባያኢ ከነሳፈ ሐሜዳ ትጠንሳልና ዝበልናክን ሃሪፍና ክትወልዳ ዕድልና ኮይንዎ ማርያም ያፈሪዳ አትንጓል ሳህለ ስላሴ ካብ ኩሉ ኾርዒዳ ጓል መኮነን ትኸይዳን ኳዕዲዳ ሰራዊትኩም ክትሓድር ተጻዊዳ ዘውድኹም ትነብር ተዓሪዳ ሰብ እልፍ ነጋሪት ሰብ እልፍ ቃንዳ ሰብ እልፍ ምንጻፍ ሰብ እልፍ ሲያዳ ፈዳይሕነ ዝነበረክን ተቀባል መንጉዳ በታኽ ጅማት ዝነበረ ሰባር በረኾዳ ሰባይ ጠፋአክን ሎሚ ወዳጀ ኹርዒዳ እዛ ምድርስ እኳ ዓቕላ ጽቢብናላ ተገዲዳ እሞ አሚነይ ልክንሞ ሓንሳቢተይ ዕበዳ ቆቢዕ ኽናስፊኽን ደኣ ንገዳም ክንኪዳ አንበሳ ዝደየባ ዝብ እንተ መኾዳ ክልተ ሞትዩ ክልተ ዕዳ ናይ መንፈስ ቅዱስ ኃይል ተጸጊዑ ወድ ተኣዛዝ ዝኸይድ ኮሪዑ ካብሎ ምቐርንና ተረፈ ተሰሊዑ ሎረንሶ ሞይትልኩም አይተዋዓውዑ እዞም እንሓሪሽ እንነብር ኸይሰምዑ እሰይሎም ልቦም ከይወቕዑ ወዶቦ ጠፍአይሎም ከይኾርዑ ነትቁም ነገሩ ዘይወድአ ተሰኺዑ ካብቲ ዓጽሚ ግዳ ክተብሎም ንቆልዑ ታሪኽ ናይ ጀጋኑ ኸይርስዑ በዓል ጉንድም እንዲ ምስኡ ዘይምድሩ ናይ አንበሳን ነብርን ዝመስል አጽፋሩ አዕሪፉ ዘይፈልጥ ፈቲሑ ዝናሩ ከብዱ ኸሰል መሊኡ መዓንጡ ሓሪሩ ካብ ስቶክሆልም ዶ መጻና ተጸይሩ አሚናትና ዶ ተረፈ ዓዊሩ እንታይና ክንገብር ንሐዋሩ ሐማሴን ብኸይሉ ባጨድሩ ሰራዬ ብኸይሉ ጨድሩ አኮሎ ጉዛይ ብኸይሉ ጨድሩ ሰንሒት ሳሕል ባርካ ብኸይሉ ጨድሩ ደንካልያውን ብኸይሉ ጨድሩ እሞ ትግራይ ትግርኝ አይትጥሎሙ ራስ እምሩ እሞ ሎረንሶ ካብ ሞተ ተሰብረ አጋሩ እዚ ድኻ ዝበልዖ ዘሎ ማዕሪሩ ብዝኸውንን ዘይከውንን እንድሕር ማሪሩ ልቡ ምስ ጓሃየ አንጸርጺሩ ግማሽ ሕምባሽኡ ዓቲሩ ቋጺሩ ነንዓዱ ኸይከደኩም ከመዕዋፍ በሪሩ ንፋስ ከይኣትወኩም ከይትቆሩ አቶ ብርሃነ በዓል ዓዲ ኽብሎ ኩነታት ናይቶም ለባምን ተዋዛይን ተሟጓታይን ዝነበሩ ወደባ ሂበን ዝበሃሉ በዓል ተራእምን ምስተዓዘቡ ከም ዝበሉ ይበሃል ወደባ ሂበን ጽላል ባይቶ ንዘረባ በዓልኻ ትፉትፉቶ እንዳ ምስሌነታት ይብሉኻ እቶ ይقربልካ ኸኣ ዝግን ምስሕምቶ እንዳ ትልንት እንዳ ማጆር ይብሉኻ እቶ ይقربልካ ኸኣ ፓስታ ምስ ካብሬቶ ከይተርክበልካ እዛ ዓለም ኮንቶ አይትገድፍንያ ንመን ዘይርከበቶ እዋን አኺላያ ኮይና እቶ ያኽለካ ግዶፎት ባይቶ ቁረብ ስገድ በተክርስቲያን ፍቶ ምስበልዎም ኩሉ ነገር ገዲፎም ነብሶም ፈቆድ ይበሃል አቶ ተወልደ ማዓሾ ናአስላም ዓዱ ኻላ ከምዚሎም ማሰይሎምሎም ነበሩ አስላም ዓዱ ኻላ በዓል ሐጅ ዓብዱ አስላም ዓዱ ኻላ በዓል ሐጅ ኢብራሂም ሐጅ ዓብዱ ኣብ ዓዱ ኻላ መስጊድ ተዋድዱ ጸሎት ጌርኩም ንሕጃ ትኸዱ አላህ ኢልኩም ንሕጃ ትኸዱ
ሰይጣን መካ ይባረር ሰንቢዱ ንብስራት ነፍቀርት ንባብ ካልኣይ ምርኢት መጽሓፍቲ ሰማያት ኣብ ከተማ ማንቸስተር ዓዲ እንግሊዝ ብምትሕብባር ዶክተር ክፍለ ዮሐንስ ተወልደ ብርሃን ጎርዶን ከምኡውን ካልኦት ቅዱሳት ኤርትራውያን ነበርቲ ማንቸስተርን ንኻልኣይ ግዚኡ ዝካየድ ምርኢት መጽሓፍቲ ሰማያት ንዕለት 5 ሐምለ ብስፍሕ ዝበለ ግባብ ተዳሊሎ ኣብዚ ምርኢት ብሰማያት እንኩሉ ደርማስ ዮናታን ዳት ኤስኢ ባና ቦክስ ሉሊያ ቦክስ ኣሕተም ትሬድስን ሓያሎ ብውልቅስ ተሓትሞ ልዕሊ 250 ዝኾኑ መጽሓፍቲ ንምርኢትን መሸጣን ክቐርብዮም እዚ ስደት ዘይዓክቶ ድምፂ ካብ ዛንታታት ዓዲ ክሳብ ብርዒ ስደት ብዝብል ቴማ ዝካየድ ዘሎ ካልኣይ ምርኢት መጽሓፍቲ ሰማያት ንዝኽሪ ጸሓፈ ሓጺር ዛንታ ሚካኤል በርሀ ዝተወፈየ ምርኢት እዩ ኣብዚ መደብ ደረስቲ ይኹን ኣሕተምቲ መጽሓፍቶም ሒዞም ክመጹ ከላልዩን ክሸጡን ባብና ርሕውዩ ብጽሑና ተሳተፉ ዝወጽእ ዘሎ ሓደስቲ መጽሓፍቲ ረኣይዎን ዳህስስዎን ምርኢት ዝካየደሉ ዕለት 5 ሐምለ ካብ ሰዓት 1 ድሕሪ ቀትሪ ክሳብ ሰዓት 6 ድሕሪ ቀትሪ ምርኢት ዝካየደሉ ቦታ ኣኳሪስ ኮሚኒቲ ሰንተር ማንቸስተር 21 Eden Close M15 6AX نزيادة حبريتا بقصر السلكي 44 79 56 54 85 81 جوردن يلكم دويلكم توكسو بدحان نتسو سمايات محتامن مكفالن متحفتي إيرتراويان